ڏهرڪي رونتي ڪچي ۾ پوليس پارٽي تي حملي جو واقعو، حملي وقت جي دل ڏاريندڙ وڊيو اي ڪي سنڌ نيوز جي ٽيم حاصل ڪري ورتي آهي. اڙي نه وجهينس پاڻي. علي رضا سومري جي رپورٽ مطابق وڊيو ۾ شهيد اهلڪارن کي زخمي حالت ۾ تڙپندي ڏسي سگهجي ٿو، وڊيو ۾ پوليس اهلڪار کي مارڻ بعد ڌاڙيل هڪ ٻئي کي مبارڪون ڏيندي نظر اچن ٿا. پوليس اهلڪار جي شهادت کي ڌاڙيل سلطان جي قتل جو بدلو قرار ڏئي رهيا آهن. ياد رهي ته گذريل مهيني ڌاڙيل پوليس ڪئمپ تي حملو ڪري پنج اهلڪارن کي شهيد ڪري ڇڏيو آهي.